بݨائی ٻیٹھے۔ مسلمانو، اللہ سئیں ناں رکھے ابراہیم دا خلیل۔ فرمائے نے خلیل او یار ہوندے جیڑھا ٻچڑے ݙیوݨ کیتے وی تیار ہوندے۔ اللہ سئیں ہک رات خواب وچ فرمایا، میݙا ابراہیم، جی صدقے ونڄاں میݙا رب کریم۔ فرمائے نے میݙے ناں تے کئی قربانی ݙے، مٹھی شے ݙے میݙے ناں تے۔ سویرے کوں جو اٹھن، 100 اٹھ کوہوا چھوڑے نے، ول سارے وچ ونڈا چھوڑے نے۔ مسلمانو، ول جیڑھے ویلے ݙوجھی رات آئی، اللہ سئیں فرمائے، ابراہیم بݨدا خلیل ہیں، کوہیندا اٹھ ہیں۔ سئیں مٹھی شے میݙے ناں تے ݙے۔ ول سویرے اٹھن، ول 100 اٹھ قربان فرما چھوڑے نے۔ تریجھی رات خواب ہے، سئیں تیݙی قربانی نور علیٰ نور ہے، پر اساݙی نگاہ کجھ دور ہے۔ خلیل تیݙا ناں رکھیم، خلیل او یار ہوندے جیڑھا ٻچڑے ݙیوݨ کیتے وی تیار ہوندے۔ سویرے کوں اٹھن، اللہ آکھیا تاں کائنی جو میکوں پتر ݙے، اوندے اشارے کنوں سمجھ ڳئے۔ آہدے ربا، پیاری شے جو منگدا ٻیٹھیں، میکوں علم ہے، سارے کنوں زیادہ پتر پیارا میکوں حضرت اسماعیل ہے۔ ایہا قربانی ݙیساں تے راضی تھیسیں توں، عرشیں والا رب جلیل۔ مسلمانو، آپ عرض کیتے نے، مولا میں وی ݙیوݨ کیتے حاضر ہاں، لیکن اوندی خدمت کنوں غیر حاضر ہاں۔ جݙاں دا آکھی جنگلے چھوڑ آ، نہ میں خرچ پچھم، نہ ݙکھ سکھ ونڈیم۔ ہݨ سچیندا ٻیٹھاں، کیڑھا منہ گھن تے اوں مسافر کنے ویساں، کیڑھی حجت نال میں ٻال طلبیساں، پر ݙیوے نہ ݙیوے ربا، تاݨ تاں میں ضرور مریساں۔ مسلمانو، ٹائم۔